C'est une très bonne équipe, très forte. On sait pourquoi ils ont été en finale de la CAN, c'est pas pour rien. Ils ont montré vraiment une bonne combativité, solidité aussi. Et nous, on a su faire face à ça. Ce qui est bien, on s'est pas pris de but. C'était très important. Et on a réussi à en mettre 2. Alhamdoulilah, c'est une bonne préparation pour le match du Bénin. Bon courage. طبعا ننتظر ربما تصريح اخر من بقيه اللاعبين ربما كلمه هلال ما نحشمكش طبعا تاع المباشر. مبروك عليك تنقل الى دينامو. الله يبارك فيك خويا. كما يقول لك الحمد لله في الكيفه اللي كانت خير عليا يومين اليوم سجلت والحمد لله يا ربي ان شاء الله المقابله تاع البنين ان شاء الله. كانت تجربه مفيده اليوم مباراه وديه على اعلى مستوى. لا حاجه باينه ذوك المنتخب البوركينابي اللي كان لعب المباراه النهائيه في لاكوب دافريك. ما حنا المنتخب ما كانش عنده الحظ برك. نشوف احنا وين ظهرنا المستوى تاعنا اليوم من فزنا بهدفين كما يقول لك اللي يسمحوا لنا بالمباراه الميني معنويات مرتفعه وان شاء الله نجيبوا نتيجه ايجابيه ان شاء الله. شكرا. حظ موفق. إذا كان هذا هلال السوداني الذي يعتبر المباراة مفيدة فعلا. كانت مفيدة. نعم تفضل هشام. تعبان كثير يقول أنا متعب جدا. متعب بعد نهاية موسم شاق. المهم اختصرت كل شيء هشام بتصريحات قديورة وكذلك ربما سليماني أيضا. فعلا سليماني رأيك في مباراة اليوم خاصة أنك سجلت الله يبارك رجعت توجور حاضرة. الله يسلمك خويا. Ça a été un bon test avec le vice-champion d'Afrique. Je pense qu'on a fait l'essentiel باش نبريباري les deux matchs ان شاء الله لم ينتظروا فينا ان شاء الله. حظ موفق. ربما ايضا بوقرة امامك هشام. مرة امامك. لم اشاهدش انا اسف. ربما تفاعل مع الجماهير. عودت فرحان بالعودة إلى المنتخب الجزائري. استرجع لياقته في المدة الأخيرة. نعم. Des preuves pour nous ce match. On a gagné. On est content. Maintenant on va tout faire pour essayer de gagner les 2 matchs à l'extérieur. On est obligé de gagner de toute façon. Et je remercie Papa Algérien d'être venu. Comment vous trouvez l'ambiance algérienne? Très. J'ai beaucoup aimé l'ambiance. Malgré que le stade n'était pas si plein que ça, mais quand même avec le peu qu'il y avait, c'est une très bonne ambiance. Je vous remercie beaucoup à tout le peuple algérien. Merci. شكرا إذا هشام على هذه التصريحات وردود الفعل من اللاعبين. المباراة